Bismillah, walhamdulillah, wa salatu wa salam ala rasoulillah. Chers étudiants, salam alaikum. La vidéo اللي راح نبعث لكم اليوم c'est un complément mathématique على le produit scalaire et le produit vectoriel. En effet, كاين بزاف les étudiants في les commentaires قالوا لي ماذا بينا لو كان درت لنا le chapitre rappel mathématique. Pour le moment ما عنديش الوقت باش نديروه complet, surtout que راهو يستنانا le T de dynamique plus un chapitre على les énergies. Mais واش راح ندير لكم quand même le produit scalaire et le produit vectoriel parce qu'ils sont importants pour vous تستعملوهم بزاف. Alors, نبداو بلو produit scalaire الجداء السلمي. نبدا بلا définition تاعو. Il faut comprendre que le produit scalaire c'est quoi? C'est un produit entre deux vecteurs. هو جداء ما بين شعاعين. صح le résultat تاعو شنو؟ Le résultat تاعو c'est un scalaire يعني un nombre. Donc التعريف الأصلي ولا تاع الجداء السلمي هو جداء بين شعاعين نتيجته هي مقدار السلمي على به يسميوه الجداء السلمي. Donc في لو تيتر قلنا on va faire le produit scalaire produit vectoriel هذا يسميوه الجداء السلمي. الآخر سي الجداء الشعاعي. Pour le moment الجداء السلمي وشنو؟ هو جداء ما بين شعاعين نتيجته مقدار سلمي يعني عدد. دوكا كيفاه نحسبوه؟ Eh ben c'est simple. Si je fais le produit scalaire de deux vecteurs V1 et V2, هذه la notation. Le point il signifie produit scalaire يعني جداء سلمي. Par définition, c'est le module du vecteur V1 fois le module du vecteur V2 fois le cosinus de l'angle ما بين V1 و V2 نسميه alpha. C'est-à-dire quoi? Ça veut dire que alpha c'est l'angle entre les deux vecteurs V1 et V2. Donc, quand on رسم V1 هكذا و V2 هكذا هذا هو l'angle alpha. Donc الجداء السلمي ل V1 و V2 هو شدة V1 في شدة V2 في الكوسينوس تاع زاوية ولا طاولة V1 في طاولة V2 في الكوسينوس تاع الزاوية المحصورة بين V1 و V2. Donc هذا هو التعريف تاع الجداء السلمي. دوكا une fois عرفنا on va voir quelques propriétés بعض الخصائص ولا مميزات هذا الجداء. قبل ما نروحوا لهذوك الخصائص نهضروا شويه على كي نكونوا نخدموا اون كوردوني كارتيزيان. يعني الى خدمنا بالاحداثيات ديكارتيه يعني في معلم ديكارتي. Donc quand on travaille en coordonnées cartésiennes, il faut choisir un repère. On suppose باللي كاننا dans l'espace ونخدموا في un repère orthonormé. Ortho ça veut dire orthogonal يعني متعامد و normé متجانس. Donc راح نخدموا في معلم متعامد ومتجانس OX OY et OZ. Alors المعلم المتعامد والمتجانس OY هذا les axes يقولوا باللي il forme ce qu'on appelle un trièdre direct. Ça veut dire quoi un trièdre direct? قبل ما نكتبوها. Un trièdre direct ça veut dire que quand on place l'axe OX هنا donc le trièdre direct نعرفوه بلا règle de la main droite. Donc ردوا بالكم les gauchers en général يغلطوا ينساو يستعملوا la gauche. J'utilise la droite. Donc لو كان نحط OX هنا نحط OY هنا ونحط OZ هنا. Donc لو كان تشوفوا كي ندور هكذا عندي un angle de 90 degrés. كي ندور هكذا عندي un angle de 90 degrés. Entre هذا l'axe وهذا تانيك عندي un angle de 90 degrés. Donc هنا عندنا 90 درجة 90 درجة وعندنا 90 درجة. Donc هذا هو le trièdre direct. Donc ça veut dire que هذا c'est l'axe OX, l'axe OY ou bien sûr l'axe OZ راهو جاي. Donc OX, OY et OZ. Maintenant sur ces axes je dois définir des vecteurs unitaires. أشعة وحدة. Je vais prendre une autre couleur. Donc هنا هذا وشنو I ou J ou K. Donc I c'est le vecteur unitaire شعاع الوحدة وفق OX. J c'est le vecteur unitaire suivant OY يعني شعاع الوحدة على OY. Ou K c'est le vecteur unitaire suivant OZ. Maintenant
quand on travaille en coordonnées cartésiennes, on a une autre manière de calculer V1, V2. Alors, V1, لو كان تكون الإحداثيات تاعو ولا المركبات تاعو لي كومبوزون du vecteur V1 نسميهم X1, Y1 et Z1. ولو كان V2 المركبات تاعو نسميوهم X2, Y2, Z2. Donc ردوا بالكم هنا X c'est pas les coordonnées d'un point. هادي مركبات شعاع. Eh ben V1 scalaire V2 يعني الجداء السلمي بين V1 و V2 وشنو هو X1 fois X2 plus Y1 fois Y2 plus Z1 fois Z2. Donc هذه طريقة لحساب الجداء السلمي وهذه طريقة أخرى كي نكونوا نخدموا كوردوني كارتيزيان. هذه نقدروا نجوستيفيوها إلا حبينا نشوفوا منين جات. إلا حبينا نشوفوا منين جات نعطيكم اون بروبريتي امبورطونط على هاد لي اي جي كا. I scalaire I, يعني I au carré, c'est égal à J scalaire J, c'est égal à K scalaire K, c'est égal à 1. يعني كي ندير الجداء السلمي تاع I مع روحو ولا J مع روحو ولا K مع روحو يعطي لي واحد. بصح لو كان ندير I scalaire J ولا ندير J scalaire K ولا ندير K scalaire I ولا I scalaire K يعني كي ندير ان برودوي تاع واحد من هاد الاشعه مع واحد من الزوج الاخرين بو امبورط واش ندير اي مع جي ولا جي مع كا ولا اي مع الكا هنا يعطي لي زيرو. وعلاه هنا جو مي ترومبي فات اتونسيون سي با الفيكتور نول واش قلنا لو برودوي سكالير دو دو فيكتور il me donne un سكالير عد دونك سي با لو فيكتور نول موش عامل اون بروبريتي تاع لي فيكتور ولا تاع لو برودوي فيكتوريال نسيت باش نقولها لكم هنا. سي V1 scalaire V2 égale à 0. Bien sûr, بلا ما يكون V1 معدوم ولا V2 معدوم لازم الزوج يكونوا غير معدومين. واش حاب يقول؟ حاب يقول V1 il est perpendiculaire à V2. وعلاه كي يكون جداء ولا كي يكون عندي جداء سلمي تاع شعاعين متعامدين لو كان الزاويه الفا لو كان طيح فيها كاوين V1 يجي هكذا و V2 هكذا لو كان تكون بيناتهم زاويه قائمه الكوسينوس تاع 90 درجة سي زيرو. دونك الجداء السلمي محدوم. دونك شفاو خاصية الجداء السلمي لشعاعين متعامدين معدوم. دونك لو برودوي سكالير دو دو فيكتور بيربونديكولار اي نول. دونك هنا لو كان نجيونا نماركيو قلنا هادي سي اون باز اورتو نورمي. اورتو سا فيدير سي اون باز اورتوغونال يعني هاد اي جي كا يقولوا عليهم اساس متعامد. صافي دير كو اي متعامد مع جي اي متعامد مع كا وجي متعامد مع كا. دونك كي دير اي فوا جي ولا جي فوا كا ولا كا فوا اي سي نورمال كو يعطي لكم زيرو. ماتنون كي ندير اي فوا اي ا تيتر ديكزومبل نابليكيو لا لوا هادي. لو موديل تاع اي هو واحد. لو موديل تاع الفيكتور دوزيام لي هو اي هو واحد. ما تنساوش اشعة الوحدة دونك الطويلة تاعها هي واحد. في الكوسينوس وشنو ها الزاوية اللي يصنعها شعاع مع نفسه هي زيرو. دونك كوسينوس زيرو سي 1. دونك 1 فوا 1 فوا 1 سي 1. كيف لو كان دير جي سكالير جي يخرج لك 1 فوا 1 فوا كوسينوس زيرو. لو كان دير كا فوا كا يخرج لكم لا ميم شوز. دونك اي سكالير اي ولا جي سكالير جي ولا كا سكالير كا سا دون 1. لي برودوي كروازي هادو يسميوهم لي برودوي كروازي اي جي ولا جي كا ولا كا اي يعطي لكم زيرو. دونك اون فوا شفنا هاد لا بروبريتي لو كان نجيو لهذا نجوستيفيوه. V1 scalaire V2 c'est quoi؟ وشنو V1 وشنو V2؟ V1 c'est X1 fois I نكتبو على حسب المركبة تاعو plus Y1 fois J plus Z1 fois K. V2 c'est quoi؟ c'est X2 fois I plus Y2 fois J plus Z2 fois K. Maintenant, quand je vais faire mon produit de vecteurs, نديرو بالتوزيع. نبدا بهذا نضربو معاهم كاع. دونك كي ندير x1 i fois x2i يخرج لي x1 fois x2 fois i fois i. مي i fois i c'est 1. دونك يبقى لنا x1 x2. بصح كي دير x1 i fois y2j i fois j c'est 0. كي دير x1 i fois z2k i fois k c'est 0. دونك لي برودوي كروازي يروحو.
Juste le deuxième, y1j fois i, fois x de i. J fois i, c'est nul, ou j'ypra? Y'pra y1j fois y2j. Donc j fois j, c'est 1, ou j'ypra y1, y2. y1j et z2k, j fois k, c'est 0. Plus, la même chose, هذا كي نضربو k fois i0, k fois j0, j'ypra z1k fois z2k. Donc يبقى لنا z1, z2, parce que k fois k, c'est égal à 1. Donc, هذه أنا عاودنا بينا منين جات هاد la propriété. Très bien. نزيد لكم quelques propriétés du produit scalaire. Donc, هاد les propriétés, je fais عليهم, elles sont importantes. V1 scalaire V2, c'est égal à V2 scalaire V1. يعني le produit il est commutatif, يعني الجداء السلمي جداء تبادلي. Ensuite, donc V1 scalaire V2 plus V3. نقدر ندير عملية التوزيع. Donc التوزيعي بالنسبة لعملية الجمع. Le produit scalaire est distributif par rapport à l'addition. Donc يعطينا V1 scalaire V2 plus V1 scalaire V3. نعطيلكم quelques propriétés اللي جاوني في البال اللي تفكرتهم دوك. Si je prends par exemple M c'est un scalaire, et que je multiplie par A scalaire B, ben ce sera la même chose que de multiplier M fois A, ومن بعد نتيجة ندير لها البرودوي سكالير مع B, ولا ندير A scalaire quoi M fois B, ولا ندير le produit scalaire, هذه c'est évident, A fois B, ومن بعد نضرب fois M. Parce que de toute façon هذا الجداء تبادلي, puisque هذا c'est un scalaire عادة. Donc هادويا c'est les propriétés اللي جاوني في البال دوكا dans l'immédiat. نروحو maintenant باش نشوفو شكون le produit vectoriel, الجداء الشعاعي. Donc ما تنساوش هذا ce que j'ai fait sur le produit scalaire. نخلي لكم لافي قبل ما نحيها، اللي يحب ياخذ une capture d'écran يصورها ولا يكتبها. Donc maintenant je vais passer au produit vectoriel, يعني الجداء الشعاعي. Je pense que vous avez deviné. Donc اسم على مسمى. كيما من قبل le produit scalaire c'est quoi? C'est un produit de deux vecteurs qui me donne comme résultat un scalaire. هاد مرة كندير la définition. Je vais commencer donc par la définition. هاد مرة c'est un produit entre deux vecteurs. بصح le résultat تاعو شنو؟ c'est un vecteur. حبايا يسميوه le produit vectoriel. الجداء الشعاعي هو جداء بين شعاعين ونتيجته هي شعاع آخر. هو جداء بين شعاعين يعطينا شعاع. دونك كي ندير V1 vectoriel, دونك الرمز تاع le produit vectoriel c'est soit هكذا. دونك بالك هادي ce n'est pas le produit scalaire. قلتها لكم من قبل. Le produit scalaire الرمز تاعو c'est un point ولا ما نكتب والو، نخليها فيد. كي ندير هكذا ولا ندير هكذا، هذا يسميوه لو برودوي فيكتوريال، الجداء الشعاعي. دونك واش يعطينا لو برودوي فيكتوريال؟ يعطينا ان فيكتور V3. دونك هنا سي فو رماركي درنا جداء بين شعاعين، النتيجة كانت عبارة عن شعاع. صافي يدير كو في النتيجة كاين تلت مقادير. لازم نلقاو الحامل تاع الشعاع الجديد، الاتجاه تاعو والطاولة ديالو. دونك quand je fais le produit vectoriel entre deux vecteurs, je trouve pour résultat un vecteur. Ça veut dire que je dois déterminer trois grandeurs. لازم نلقى la direction, le sens et le module du vecteur V3. Voilà tout ce que je dois trouver. Alors, je vais commencer par la direction et le sens. Donc, directement, je vais vous parler de la règle de la main droite. Le produit vectoriel appliqué dans cet ordre, نقدروا نلقاوه بلا règle de la main droite. واش ندير؟ نبلاصي V1 هنا، نبلاصي V2 هنا، ونبلاصي V3. Le résultat راح يجينا هنا. Donc en fait,
نقولوا بلي que le produit vectoriel, comment on doit le déterminer? Le vecteur V1 et le vecteur V2 et le vecteur V3 pris dans cet ordre qui ناخدوهم في هذا الترتيب, il doit former ce que j'ai appelé من قبيله un trièdre direct. Ça veut dire que نقدر نبلاصيهم بهذا الترتيب على اليد اليمنى ونمشي في le sens trigonométrique. Donc V1 scalaire V2 يعطينا V3. Donc لو كان نجيو نشوفوا الحامل تاع V3, il est perpendiculaire au plan formé par V1 et V2. يعني V1 et V2 يشكلوا لنا كيف يقولوا يشكلوا لنا مستوي. V3 يجي عمودي على هذا المستوي. Donc première propriété, la direction de V3. Et bien la direction de V3, elle est comment? Elle est perpendiculaire au plan formé par V1 et V2. Par exemple, أنا نحط هذا هو الفيكتور V1 هاو V1 وهذا هو V2. راكو تشوفوا راهم محتويين في مستوي. V1 et V2 sont contenus dans un plan. Et ben le V3 كاش يجي ما يجيش مايل هكذا ولا هكذا ولا هكذا, يجي كيفاه؟ يجي عمودي على هذا المستوي. Donc la direction صبناها. Le sens واش نقولوا؟ قلنا بليك V1 virgule V2 et enfin V3 forment un trièdre direct. Enfin, le module de V3, c'est quoi le module de V3? C'est le module de V1 fois le module de V2, هذا مرة fois le sinus de l'angle alpha qu'il y a entre V1 et V2. Donc on a déjà première propriété. C'est le sinus de l'angle 0 ou la de pi qui est nul. Ça veut dire que le produit vectoriel il est nul, il a كانوا متوازيين. شوفوا واش قلنا من قبل propriété. Le produit scalaire الجداء السلمي يكون معدوم لو كان الشعاعين يكونوا متعامدين. هنا الجداء الشعاعي يكون معدوم لو كان الشعاعين يكونوا متوازيين. Donc il a كان عندي V1 parallèle à V2, donc هذه c'est une propriété. Automatiquement راح يكون عندي V1 vectoriel V2 qui est égal au vecteur nul. يعني الجداء الشعاعي بين شعاعين متوازيين هو الصفر. وعلاه؟ باسكو كي تاخذوا شعاعين متوازيين إلا كانوا في نفس الاتجاه, إلا كان عنده دي فيكتور هكذا V1 V2, لونغ ما بيناتهم سي زيرو. لو كان يكونوا متعاكسين لونغ ما بيناتهم سي بي. سينوس زيرو ولا سينوس بي سي زيرو, دونك ما كاش فيكتور V3. دونك هنا كملنا لا ديفينيسيون تاع لو برودوي فيكتوريال. ماتنون كي نكونو نخدمو بلي كوردوني كارتيزيان, هنا تانيك إلا حبيت نحسب الجداء الشعاعي عندنا طريقة. كي ندير V1 فيكتوريال V2 قلنا لو ريزولطا سي ان فيكتور. دونك الهدف تاعي إلا نعرف المركبات تاع V1, سوبوزون V1 المركبات تاعو X1 Y1 et Z1, و V2 المركبات تاعو X2 Y2 et Z2. Et ben المركبات V3 وشنو هم؟ وشنوها X3 Y3 و Z3. نابليكيو ce qu'on appelle la méthode des déterminants. Donc واش ندير؟ ندير I J et K. Donc quelles sont les composantes تاع V1 X1 Y1 Z1؟ نحطهم هنا X1 Y1 et Z1. On met les composantes à V2, c'est quoi? X2, Y2 et Z2. Maintenant, comment je calcule le déterminant? Eh bien, c'est simple. Je vais mettre ici, نبداو toujours فوق ال I, نبداو ب 1 plus, on alterne. Plus, moins plus. Et je vais barrer la première ligne. Je vais barrer la première colonne.
ومن بعد نباريو لا دوزيام كولون ومن بعد نباريو لا troisième colonne à tour de rôle نبداو بالاولى ومن بعد لا دوزيام بعد لا troisième. Alors quand on va les barrer vous allez voir ce qu'on va trouver. نبداو نحيو لا première colonne. وين يتقاطع هذا الخط مع هذا واش عندنا؟ عندنا بلس اي. دونك عندنا بلس وعندنا اي. واش بقى اون فوا نحينا لا بروميير كولون؟ بقى هذا، بقى لنا ان ديتيرمينون دو كيف يتحسب؟ هاد ليليمون فيه هاد ليليمون ناقص هذا في هذا، دونك سي y1 زاد 2 ناقص y2 زاد 1. دونك نعاود y1 زاد 2 ناقص y2 زاد 1. اون فوا كملت بلا بروميير كولون واش ندير دوكا؟ نباريو لا دوزيام كولون. كي نباريو لا دوزيام كولون وين تتقاطع هي مع الخط هذا واش عندنا؟ عندنا موان جي. دونك موان و جي. كي بارينا لا بروميير كولون بروميير واش بقى x1 x2 z1 z2. دونك هاد المره ندير هاد الديتيرمينون كبير. دونك واش ندير؟ x1 فوا z2 موان x2 فوا z1. نكمل دوكا نباري لا ديرنيير كولون. دونك لا ديرنيير كولون كي نباريها تتقاطع مع لا بروميير لين وين في البلوس كا. دونك سي بلوس كا. دونك واش بقى لي؟ بقى لي هاد اون فوا نحيت هاد لا كولون وهاد لا لين بقى لي هاد لو ديتيرمينون. دوك هدايا نحسبوه سي x1 فوا y2 moins x2 y1. Alors il a, vous remarquez, qu'est-ce que j'ai trouvé? J'ai trouvé un vecteur. Quelque chose fois i plus quelque chose fois j plus quelque chose fois k. Donc, c'est x3. Les composantes à v3. Le cas نسميهم x3, y3, z3. Qu'est-ce que tu v3? Il y a x3i. Ah, x3i. Plus y3j. Donc, le moins, la parenthèse, c'est y3. Plus z3, k, z3. Donc, je viens de déterminer les composantes du vecteur v3. هنا باش تفهموا ناخذوا un petit brouillon. Je vais vous montrer un exemple d'application. Un exemple direct. ناخذ maintenant c'est un vecteur. Supposons v1 يكون égal. Par exemple, la v1 نكتب les composantes directement. Par exemple 1, moins 2 et 3. Ou v2 c'est moins 1, 2 et 4. Alors, supposons V3 est le résultat du produit vectoriel entre V1 et V2. Ce sera égal à quoi? On a les déterminants. On a I, J et K. Quelles sont les composantes de V1? On a 1, moins 2, 3. Les composantes de V2, c'est moins 1, 2, 4. Alors, je vais appliquer la méthode TAI. Je barre la première ligne, نبدا بالبلس ومن بعد moins ومن بعد plus. ونروحو بالعقل. Je barre la première colonne. Qu'est-ce que je trouve? Donc, regardez bien. عندي plus i. واش عندي هنا؟ يبقى لي هذا le déterminant. Donc, moins 2 fois 4. Ça veut dire moins 8. ومن بعد moins 2 fois 3. Donc, شحال؟ moins 6. Donc, je répète. Je barre la première ligne, première colonne, c'est plus i. Ah, plus i. بعد يبقى هذا le déterminant de 2, donc ناقص 2 في 4. بعد ناقص 2 في 3, donc ناقص 6. ومن بعد je barre la deuxième colonne. تتقاطع مع la première ligne في البلاصة هذه في moins j. Alors واش بقى لنا؟ بقى لنا هذا le déterminant مع هذا. Alors ردوا بالكم هذا ليليمون فيه هذا شحال؟ 1 في 4 4. ومن بعد نورمالمون نديرو ناقص ونضربو. ما تنساوش لا ديفينيسيون. اخي قلنا هنا كي نكونو في الدوزيام كا واش ندير؟ x1 فوا z2 موان ومن بعد ندير x2 فوا z1. وعلاه راني نانسيستي باسكو دي فوا كي يكون انسينيو موان هنا كاين ناس يغلطو ينساو بلي كاين ديجا ان موان. هذا فوا هذا موان ومن بعد هذا فهذا. دونك هنا لو موان افيك لو موان يفا مو دوني ان بلوس. حنا كي نديرو 1 فوا 4 سي 4 ومن بعد موان ومن بعد راح ندير موان 1 فوا 3. ما تنساوش من بعد الموان مع الموان واش يولي لنا بلوس 3. Une fois qu'on a terminé avec ça, je barre
la dernière colonne, عندي plus K. Alors, je prends le déterminant de 2. On dit c'est 1 fois 2, c'est-à-dire 2. On va moins. هذا مرة ندير résultat direct. هذا fois هذا ناقص. دوكا كي ندير ناقص واحد في الناقص 2 يولي 2. Donc au final, moins 8 et moins 6, c'est moins 14. I. هنا واش عندنا 4 moins moins, donc 4 plus 3 c'est 7 مع le moins les bras, moins 7J. وهذا راح. Donc au final, le vecteur V3 طاح لنا contenu dans le plan OX ou Y, puisque ما عندوش مركبة وفق K. إلا ما عندوش مركبة في K حاب يقول راهو محتوى في المستوي OX ou Y. هذه c'est la manière de calculer هذا le déterminant. Profitez puisque درنا un exemple d'application نعطيلكم une autre remarque. Des fois, تكونوا تخدموا في un exercice où vous ne travaillez pas dans l'espace, ما عندكمش 3 مركبات. تكونوا تخدموا في المستوي، راكم تخدموا في المستوي او Y ولا او اكس او Y، ومن بعد عندك شعاع V1 و V2 راهم في هذا المستوي. نعطيكم مثال نفكركم واش كنتو ديروا كي كنتو في السيام. كانوا يديروا لكم الاشعه هكذا. supposons que هذا الطول تاعو واحد، هذا الطول تاعو واحد. دونك هنا هذا je vais prendre le vecteur هذا هو V1 ou je vais prendre un autre vecteur, par exemple هذا c'est V2. Alors V1 c'est quoi? C'est plus 1 plus 2. أنا في المستوي donc كاين مركبتين برك. و V2 c'est quoi? C'est plus 1 moins 1. تلقاو في un exercice يدومونديو لكم ديروا V1 vectoriel V2. Beaucoup d'étudiants تتخلط لهم يقول لك كيفاه رانا avec 3 composants ou là avec 2 composantes uniquement par vecteur كيفاه نابليكيو le déterminant alors que نسحقوا 3 directions. Le fait que V1 ou V2 يكونوا في المستوي ça veut pas dire بلي la troisième direction elle existe pas. La troisième direction elle existe. برك V1 و V2 ما عندهمش مركبات عليها. حب يقول لو كان تجوزوا من المستوي للاسباس كي لا عندكم un vecteur 1 2 0 و 1 moins 1 0. Donc نتوما تكتبوا le déterminant تاعكم normal I J et K. من بعد V1 c'est quoi? C'est 1 2. Donc 1 c'est suivant la direction des X, 2 c'est suivant la direction des Y. ما عندوش مركبة وفق Z. Eh ben c'est 0. Vecteur V2 c'est 1 moins 1 0. كي نجي نحسب هنا الكالكول يخرج لنا très rapidement. Plus moins plus. Je barre première ligne. Si je barre la première colonne ما نلقى والو باسكو علاه ندير بلوس اي مصح واش راح ندير 2 في الصفر ناقص هذا في صفر 0. باري لا دوزيام كولون. موان جي مصح واش يبقى 1 في الزيرو ناقص 1 في الزيرو 0. تبقى لنا غير لا ديرنيير كولون. واش يبقى لنا؟ يبقى لنا بلوس كا 1 في الناقص 1 سي ناقص 1 ومن بعد الناقص 1 في 2 يعني الناقص 2. ça veut dire quoi؟ يبقى لنا الموان 3K. دونك هذا رانا لقينا V1 سكالير V2 ولا فيكتوريال V2 عفوا اون بليس. وكان ترماركيو مليح V1 و V2 راهم في المستوي OX و Y. V3 الناتج تاع الجداء الشعاعي هذا نسميوه V3 خرج لنا وفق OZ وحنا مقبل. ماشي قلنا كي ندير جداء شعاعي بين فيكتور V1 و V2 لا ديريكسيون واش قلنا على لا ديريكسيون تاع الناتج؟ لا ديريكسيون دو V3 بيربونديكولير او بلان تكون عمودية على المستوي الذي يحتوي V1 و V2. هاو V1 و V2 هاو المستوي تاعهم. V3 كاش خرج لنا؟ خرج لنا على عمودي عليهم باسكو خرج لنا وفق المحور ك. ça veut dire que خرج لنا ان فيكتور كي est perpendiculaire لهاد لاكس. maintenant كيفاه نرسموه؟ حنا d'habitude قلنا x او x او y او z il forme un trièdre direct donc x y et z. حب يقول z راهو خارج. مي انا كي نلقى V3 كي est égal à moins 3 fois k حب يقول راهو في الاتجاه السالب تاع لاكس دي z. دونك إلا z خارج V3 راهو داخل. دونك كيفاه نرسموه؟ نرسموه هكذا.
Donc, avant que j'oublie, les notations pour les vecteurs. Qui connaît un vecteur? Un vecteur. Donc, un vecteur entrant. شعاع داخل. نرمزولو هكذا. Vecteur sortant. دوك نشرحو واش معناتها داخل وخارج. نرمزولو هكذا. شعاع داخل حب يقول شعاع اللي ماهوش محتوى في الورقه تاعكم، ما تقدروش ترسموه. الا كان داخل رايح لداخل الورقه، رايح دون لو سونس هذا، ترسموه هكذا. الا كان خارج من الورقه وجايين عندكم، نرسموه هكذا. هاد لي نوطاسيون جايين منين؟ جايين من الدومين تاع الديس اندستريال. تفكروا لا فيس البرغي، اون فيس كي تكونوا تفيسيو فيها تكون داخله، واش تشوفوا لا تيت تاعها وين نحط تورنوفيس. باغ كونط لا فيس لو كان ندورها ونديرها خارجه عندي، واش نشوف لا بوينت تاعها. دونك هكذا اللي تميموريزيو ان فيكتور اونترون. دونك ندير اون كروا دون ان سيركل، يقولوا تانيك رونترون دي فوا. الا كان ان فيكتور سورتون ندير ان بوين دون ان سيركل. دونك هذه سي لا مانيير دو représenter هاد لي فيكتور. دونك maintenant نقدر نزيد لكم، ناخذ نوت فوي، نزيد لكم quelques propriétés على لو برودوي فيكتوريال. نسيي تانيك نعطي لكم كاع اللي جاوني في البال دوكا ونتفكرهم. باغ اكزومبل I vectoriel I c'est égal à J vectoriel J, c'est égal à K vectoriel K, et c'est égal au vecteur nul. إلا تشوفوا قبيل I scalaire I, J scalaire J, K scalaire K كان يعطينا 1 في لو برودوي سكالير. بصح لو برودوي سكالير تاع دو فيكتور باراليل هذا وين قلنا، إلا كان عندنا دو فيكتور باراليل. دونك وين كنا كاتبينها؟ Donc l'essentiel, je vous ai dit que le produit vectoriel تاع deux vecteurs parallèles يعني الجداء معليش شفناها هنا. Voilà. Le produit vectoriel تاع deux vecteurs parallèles il est nul. Donc I موازي لنفسه، J موازي لنفسه، K موازي لنفسه. Ça veut dire quoi? Ça veut dire que c'est égal à 0. Autre propriété, I vectoriel J il est égal à K. هذه راح نبينوها. بصح نقدروا نديرو سكون ابل دي بيرميتاسيون سيركولير. حاب يقول نقدر نحي كا، نجيبوه نحطوه منها، واش يولي كا فيكتوريال جي ولا فيكتوريال عفوا اي. لازم نطبعوهم كيما راهم. il est égal à quoi؟ à جي. دونك شغل شديت كا جبتو منها يولي كا فيكتوريال اي ايكال جي. نقدر نشد جي نجيبو منها، واش يولي جي فيكتوريال كا سي ايكال à quoi؟ سي ايكال à اي. حنا نقدروا نجوستيفيو وحده منهم، ايا نحسبوا I vectoriel J. C'est quoi? Donc I vectoriel J, on va les placer, c'est I, J et K. وشنو هو من المركبات تاع الشعاع الوحدة I؟ هما 1 0 0. وشنو هو من المركبات تاع J؟ هما 0 1 0. اللي يحب يشوف منين جاية هادي يتفكر سكو سي كو فيكتور I J K. حنا كي ناخدو I وفق نفسه عنده مركبة، بصح ما عندوش مركبة وفق او زد ووفق او Y. سي بور سا كو سي 1 0 0. جي باغ كونطخ ما عندوش مركبة وفق او اكس، دونك سي 0. ما عندوش وفق كا سي 0. باغ كونطخ وفق نفسه سي 1. جي هو 1 فوا جي و I هو 1 فوا I. Maintenant, si je veux faire mon calcul, je fais pareil, plus, moins, plus. Alors, هنا qui me barre la première colonne, 0 fois 0 moins 1 fois 0, ça donne rien. Si je barre la deuxième colonne, 1 fois 0 moins 0 fois 0, ça donne rien. Si je barre la dernière, on dit 1 fois 1 moins 0, donc on dit 1 fois plus K. Donc I vectoriel J, on a prouvé que c'est égal à K. On peut faire la même chose pour les deux autres. K vectoriel I, نزيدو وحدة ونخليكم تكملوا la troisième. Donc c'est I, J, K. Le K, vecteur K, ما عندوش مركبة على او اكس، ما عندوش على او y، عنده غير وفق او زد. K c'est 1 fois K في الصح، ça veut dire que c'est 0 0 1. و I قلنا c'est 1 0 0. Donc plus moins plus. Si je barre la première ligne, bah je barre la première colonne. 0 fois 0 moins 0 fois 1. Ma cache.
Si je barre la deuxième, on a 0 fois 0, moins 1 fois 1. Donc on a moins 1, moins j, ou plus j. Si je barre la dernière colonne, 0 fois 0 moins 1 fois 0, c'est 0. Donc k vectoriel i égale j. Ou kif تقدروا تبروفيو باللي j vectoriel k واش يعطينا i. Donc une autre propriété نعطيها لكم على le produit vectoriel. Donc a vectoriel b, il est égal à moins b vectoriel a. Ça veut dire qu'il n'est pas commutatif. Mais qui met le produit scalaire? On a le produit scalaire. On a dit que a scalaire b, il est égal à b scalaire a. Le produit vectoriel est anti-commutatif. Yani a vectoriel b, c'est moins b vectoriel a. Il a habitout. Donc au lieu de v1 v2, on dit des vecteurs a b. Il a habitout prouver le vecteur a. Donc on a a, on a v1 vectoriel v2. I, j, k. On a x1, y1 et z1. x2, y2 et z2. Je développe qui m'a dit donc qui m'a dit l'expression درناها مقبل v1 vectoriel v2. Donc كتبنا هذا le déterminant اللي راكم تشوفوه هنا. Je l'ai développé. لو كان نخرج un signe moins هادو يتعكسوا y2 fois z1 تولي moins y1 fois z2. Donc en fait راح تلقاو باللي لي لين هادو يتعاودوا يتقلبوا. يولي عندي هنا x2 y2 z2 وهنا x1 y1 z1 avec un signe moins dehors. ولا واش تقدروا ديروا autre chose. تقدروا تحسبوا هذا تخليوه de côté وتحسبوا v2 vectoriel v1. donc كيف نحسب v2 vectoriel v1 ندير i j k وندير بلاصي قبل v2 x2 y2 z2 x1 y1 z1 développer تلقاو باللي le résultat هذا c'est égal à moins le résultat اللي لقيتوه الفوق. autre propriété تاع le produit vectoriel. Donc non, شفناهاش هنا. Donc كي ندير un scalaire multiplié par a vectoriel b, c'est ma vectoriel b, c'est aussi égal à a vectoriel mb. donc نديرو كيما نحبو ولا عندنا الدروا نكتبو c'est a vectoriel b le tout fois. donc هذا نكمل هاد لا فيديو ان شاء الله تكون ساعدتكم. دونك جو في ريبروندر لي فوي اللي خدمنا بهم نجوزهم لكم وحده بوحده. الا كان واحد فيكم راهو حايب ياخذ دي كابتور ديكرون على هاد لي فوي. دونك نعاود نحطهم لكم هنا. هادي سي لا بروميير فوي وين اون ا ديفيني لو برودوي سكالير ومن بعد لا دوزيام وين اون ا ديفيني لو برودوي فيكتوريال et وين كنا نخدمو على les propriétés du produit vectoriel. donc بهذا نكمل لا فيديو تاع اليوم. يعطيكم الصحة والسلام عليكم.